الراي بريزيدنت مس زوباوي قدايات تعتصر دبوب السودان ناس نتاكا تغناصف كلتا عمتا زي من جزي كنا تحت حد امري حلا انتهي تسقى مجمريا دحراي مرقصين ريتو منقسي ارترا ابا فتات حانا يجي قداي دي هنا مرقصنا دارقا بوزه سنة تشلي من سعداني مرقصنا أجيز بحال زربا همزو وينهم نوير كمزيلهم دينكا همزيلهم بحال دلو بوزح تحستو دلو قدايا كونا ناي ماشار ندهر كوين ماشار كساب حيجي خمزيلو مصنعو ابتي استاون دقرم نقراتي اما جمريا ناي تسعتات فرقي تسعتات بفلاي بزعبا ناي دوب سودان قداي ابز تقلقلو مو نحنا ون بغتا نواسا بجمرنا له دهرنا صنت مالتي ناي مجمريا تمكرنا نعناس اين فلتو منا زو سوادي ادم غران اين فلت ماشار وين اين فلتنا غران مسر سوساني حزب دبوب السودان بحدنا ترى يفتح بالكله ماشار نونو بيجا كان صنت المفلاين يبلنان يلو خلتا مسمر كيدوم شعو ناتو سسعه ناتو صبيبا تحساسبا بزي الكا خطلقعو نايت انا حج 10 عامات اندهري تملسكا هاتم بوا اي صنع عند حرقربتي كارتوم كيدو سلام كوشت تبهال چرحو حيز مسوا تمالي ناصنتي دلينا مسر سوساني مفلايو يبل نيرو خما يرو حجي نخارتم كيدو بيس فروم ويزين بهال زروام سيو السلام من الداخل خوشتي سلام اود رعايو وردت زيو كتبلو وين يتغلنا احنا خكايو تاعتبلو كابو مليسو وصيو نابتم اس بي ال ماليا ديبلو انتاحاتو لايجي كاب غزي غاران كله دجمره صقماتي مالت اوشتم فتحو اوشتم كغطو متغبي خاتبل جن طعم حدغنيا انفت حيزو خيط صنيع زت مالون دنغيو زبل انا وانا نايزي حجي زلو صقم جن سرقي غنزب كندي سبات يوم كندي سرقهم حدا بحدا من البات زراتو ناتو قالو عبطو قد زي صقم زي ابزي ناي مسغاغري ناي 5 عامت وعل دنورلو ببليونات دقصر غنزب ناي دبوب السودان كاب ناي ندادي عطاويتات طفيو ابي تشربو نساتهم طراي ديكونا ناي دغ مشارخت لو مساتهم كطفافو تصن 5 عامت قدمزن 2 عامت ناي ناصنت مالتي اب دغ دلو ناي بانك حساباتهم كاب جوبا حزبي دبوب السودان سريقهم اب دغ قميطمو دلو نبرت زيو الكا تزاربولو زحفر وني زي اتي هاجر مهناص قليل نغر ايكون عاد 2 عامت كتهنص ايتو نصو نيرو تزخون صقم اي مصقمن نيرو عبي شجر ناي دبوب السودان بفلا ابزي ناي اس بي ال مريحنات سرقي ازي مشارخت اللوم سوم سرقو دنبرو اتغنزب ابي كم طفوين يفلطيو ابز حلف خلت عمتات قصالي قناتات خكايت صنيعو هانسا دد سرقكم ملسوب وما ينملسين نابلو لسرق ملس يلكا تحسب ايتولنا تسرق مملسو كيدو هاجر ناي مهناص قرصاو صقمات انحلو خان كلو مسو بالشونا وكورابشن اتيو بتنتن قبلو خلنا تي عدي ناي بحق زحزني او وش دخلت عمتات حزب دو السودان كاب كال حزبتات تفليه ناي نداد صقا رخيبومو او حصير غزي هيوتون منوابرون كم حيش يفلي فلا زي قدس الكا تحسب كم زي مساله ابسا وي حدغا اب العلت حزب ورد بزن 2 عمتات كفتحوا لعلن تحتني لهم عرقتي شم قلت لهم ساعتهم دعوا له حضروا قال يوم مسارقتناتهم قال يوم كا نتي مزرق ايدهم تحوسلو امو ودعتا ضد سرقه ملس لدي غيل
መጠንቀቕታ ይወሃቦም ተባሂልቶም ዝሰረቑ ሓደ 67 ዝኾኑ ሰበስልጣን እዮም ሰሪቖም ተባሂሎም ከክንደይ ሚልዮናት ካብ ጁባ ናይ ህዝቢ ደቡብ ሱዳን ዝሰረቑ እዮም ኣይምለስን ኣብ መወዳእታ መሐከሊኻ ቀቢላታት ምስ ሰረቕካ ሰሪቕካ ከይትበሃል ምእንቲ ንበይንኻ ተሓታቲ ከይትኸውን መሐከሊ ትደሊ ድሕሪኡ ነቲ ህዝቢ ትገዛዝዖ እዚ ንወይሩ እዚ ዲንካ እዚ ሽሉክ እዚ ዓኝዋክ እዚ ከምዚ ኢልካ ትከፋፍል ትጅምር መበሰረታዊ ፀገሙ ግን ስርቂ ብሙሉእ ናይ ደቡብ ሱዳን ሽግር ናይ ስርቂ ሽግር ኮራፕሽን ተዛዓበየ ሽግር ኣርንዑ ጉልባብ ትህቦ ድላይ ካሽም ክትቦ ትኽእል ኢኻ ዲንካ ትብሎ ወላ ንወይር ትብሎ ንሃና መርገፂ ንፁር መርገፂ ዝኾነ ይኹን ናይ ውሽጦም ጉዳይ ናቶም ናይ ገዛ እርሶም ውሽጣዊ ጉዳይ እዩ ሃገር ምህናፅ ግን ቀሊል ነገር ኣይኮነን ንሕና ንህዝቢ ደቡብ ሱዳን ዝገበርናዮ ደገፍ እንድሕር ኣሎ ንመሰርእ ውሳኒኡ ምስ ሱዳን ሓደ ኮይኑ ክነብር መሰሉ ክዕቀበሉ ክሳብ መወዳእታ ገሊና መወዳእታ ግን ንሕና ንግድዶ ነገር ኣይኮነን ናቶም ምርጫ ኮይኑ ረፈረንዱም ተገይሩ ናፅነት መሪፆም ሕራይ እስከ ናፃ ሃገር ኮነ ናፃ ሃገር ምስ ኮነ ከዓ እቲ ህዝቢ ንኩሉ ዝኸፈሎ መስዋዕቲ ፀጋታት እንድሕር ኣልይዎ ከዓ ናይ ፀጋታቱ ተሻራኺ ክኸውን ክኽእል ኣለዎ እምበር ኣብ ጁባ 3-4 ሰባት ዝኣቱ ሃብቲ ናይ ሃገር ንምንታይ እዚ ኩሉ ሰብ ተጋዲሉ ንምንታይ እዚ ኩሉ መስዋዕቲ ተኸፊሉ ስለምንታይ ህዝብታት ምስኦም ደው ኢሎም ንሕና ስለምንታይ ምስኦም ደው ኢልና መወዳእታ ከምቲ ደለይናዮ ከደልናን ናቶም ምርጫ እዩ ግን ኣብ መወዳእታ ብፀጋታቱ ክጥዕሞ ነይርዎ እቲ ህዝቢ ኣይጠዓሞን ዘው በሊኦም ስለዚ ሕጂ ናይ መን ይሕተት መን ክንደይ ሰሪቑ መዓልቱ ቀብል እዩ ዋና ነገር ግን እቲ ናይ ሃገር ምህናፅ መስርሕ ክቕፅል ክኽእል ኣለዎ መን ይሳልቫ እንታይ እዩ ናይ ውልቀ ሰባት ጉዳይ ኣይኮነንቲ መንግስቲ ክህሉ ክእል ኣለዎ ካብዚ ወፃኢ ናብ ምብትታን ናብ ሓድሕድ ኩናት እንድሕር ኣትዩ መጥፍእ ግዜን ንኩሉ ተኸፍለ መስዋዕትን ክሳራ ሕጂ ከዓ ዝሓየለ ፀገም ኣብ ልዕሊ ህዝቢ ደቡብ ሱዳን ዘምፅእ ስለ ዝኾነ እዚ ቆለል መለል ናይ ኢጋድ ከምዚ ገይራ ሓደ ከምዚ ገይሩ ሓደ ከምዚ ፈጢሩ ዝበሃል መጥፍእ ግዜ ጥራይ ቢዝነስ እዩ ዳርጋ ቢዝነስ ሴንትራል ኣፍሪካን ሪፐብሊክ ቢዝነስ ደቡብ ሱዳን ቢዝነስ ሓደ ቢዝነስ ቅልውላዋት ኣብ ኣፍሪካ ቢዝነስ ኮይኖም ቢዝነስ ኩሉ ሰብ ዓራቂየ ፈታሐየ ከምኡ ዝበሃል ነገር ንሃና ፀሊምን ፃዕዳን ይመርገፂና እዚ መንግስቲ እዚ ብእግሩ ደው ክብል ክኽእል ኣለዎ ምጥፍፋእ እንድሕር ኣሎ ክዕገት ክኽእል ኣለዎ ዝሕተቱ ሰባት ተልዮም ክሕተቱ ኣለዎ እምበር ካብዚ ንድሕሪት ናይ ቀቢላታት ኩናት መን እቲ መወዳእታ ዝረብሕ ኣብ ደገ ኮፍ ኢልካ ናይ ባንካ ሓሳባትካ ኣብ ደገ ኮፍ ኣቢልካ ስድራኻ ደገ ህዲምካ ኣብ ህዝቢ ነናሓድሕዱ ከም ዝቃተል ትገብር ብሪሞት በየናይ መሰል በየናይ ርትዒ በየናይ ፍትሒ ከምኡ ትገብር የለን መንግስቲ ከተዕኑ ትካላት መንግስቲ ከተዕኑ ዝኾነ ይኹን መንገዲ ቅቡል ኣይኮነን ንዓና ግን ሓድሽ ኣይኮነን 10 ዓመታት ኣብ ውሽጡ ኣቲና ዝሓለፍናዮ ተመክሮ ስለ ዝኾነ ናይዚኦም ሰባት እዚኣቶም ሕጂ ኖኖ ዴሞክራሲ ከምዚ ተኾነ እዚ መዓርፈሽ መሰል ኣበይ ነርካ ሕጂ ትማል ትሰርቕ ነርካ ሕጂ ዴሞክራሲን ፍትሕን ኢልካ ዝዛረብ ዓይኒ ሰብ ሓመድ ክትደፍን ዝኾነ ይኹን መንገዲ ቅቡል ኣይኮነን ንሕና መርገፂ ዓውዓው ኢልና ብዘየድልየና ጉዳያት ኣይንኣቱና ግን ፀሊምን ፃዕዳን እቲ መንግስቲ ክድገፍ ኣለዎ መንግስቲ ክረጋጋእ ኣለዎ እዚ ካብ ምቁፅፃር ወፃኢ ከይከይድ ክግታእ ኣለዎ እዚ ዕልቕልቕ እዚ ዝኾነ ናይ ደገ ሓይልታት ምትእትታው እናተማፃደቕካ ነቲ ኩነታት ክትምዝምዞ ምእንቲ ኣብኡ ትሰርቕ ነርካስ ሕጂ ከም ዓራቕን ከም ኣራምን መፂኻ ክትማፃደቕ ዝኾነ ይኹን ሰብ ከጋጊ ኣይኽእልን ግን መወዳእታ ዓዲ ናቶም እዩ ንሕና እቲ ዝከኣለና ናይ ሕልና ሓላፍነት ብውሕዱ እቲ ዓዲ ክረጋጋእ ኣለዎ እቲ ህዝቢ ክህሰ ይብሉን ገንዘብ ሰሪቖም ኣጠፋፊኦም ዓዲ ዝዘረቡ ነቲ ህዝቢ ነናሓድሕዱ ከከታትልዎ ይብሎምን እቲ ብደገ ዝግበር ምትእትታው እንተልዩኻ ቅድም ቀዳድም ነቲ ናይቲ ዓዲ ክብረት ናይቲ ዓዲ ውሽጣዊ ፀገማት ኣብ ምፍታሕ ክሰርሕ ኣለዎ እምበሪ ኩላተን ፀግዒ ዝኣትዋ ዘለዋ ሃገራት እንታይ ትረክብ እንታይ ትኸስብ ከመይ ጌርካ ነቲ ኩነታት ትጥቀመሉ ቢዝነስ
أي تمني تراي ذي قناة تجبر دلو سعرتات نايقدام نتصر نتمنجستي ذكاء دقفيبو سقمات ندهرالو هم يجرو فتحه دحتوتو سبات اليوم كا أبكدمي فتحي ويكدمي حق حتوتو قولوا له أمبري أجي همناي قبيلاتات شجر همناي قبيلاتات من نقاط دلهم سيلكا نتو قداي كتعبلوها ويكتقلبوه مفتان نضوانا سبكا قاقي يقولوا لنا نبل نحنا بوغنا